توں سݨا۔ دعا مسات خیر، توں خوش ہیں مسات۔ عمران خان۔ عمران خان زندہ باد۔ زندہ باد۔ ہاں، نر بادشاہ، اینجھا گنجا چتڑو ساکوں نہ بھمدا۔ وݙا حرام دا سارا۔ نہ، نہ، نہ۔ جتی نہ بھمدا۔ ہاں، کوئی نہ بھمدا۔ بے غیرت انسان۔ گنجے دا پالٹی بھڑوے دا۔ ہاں، دا بالکل، کوئی وی چنڳا کم ہاں، نہیں۔ شاباش عمران۔ ٹیکے دا نسل ہے نا۔ زندہ باد۔ سکون نال وقت پہ گزرے۔ بابا ݙیکھ نا، نواز شریف وچ کتنا ظلم تھیندے ہن، دھماکے تھیندے ہن، سارا کجھ تھیندا، ہݨ کیوں امن تھیندے؟ امن ہے، دا امن نال امن ہے۔ بادشاہ ہووے چنڳا تے ملک ہی چنڳا، اگر بادشاہ ہووے خراب تے ملک ہی خراب۔ اوں ویلے روز 10 10 او تے مسات ویچ ݙتے، ملک کوں تباہ کر ݙتے۔ بالکل صحیح، جواب صحیح۔ میں تے ایہو ڳالھ کردا، ہک لعنت گنجے تے تھی ونڄے۔ بس او ٹھیک ہے، جیویں ہے او۔ آپ ہی سمجھی ودے، ججھا مجھا سمجھائی پئے۔ خدا غرق کریسس، خدا دی لاٹھی پیا وا۔ بالکل۔ انشاءاللہ تباہ تھی ویسے اللہ دے حکم نال، او مریم ویسے، بلاول ویسے، فضلو ویسے، سارے پارٹیاں ختم تھی ویسن اللہ دے حکم نال۔ انشاءاللہ، انشاءاللہ۔ قائد اعظم دے بعد ایہو عمران خان رہݨا ہے، یکا زندگی بھر انشاءاللہ، ساݙا دعا ہے۔ ارگا پھر تھی پیا کلیں قائم شیں پا، ارگا سنگتا کلا چھڑنا۔ بس مکمل ہے۔ پاکستان زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ عمران خان زندہ باد۔ اچھا وہاب۔ پاکستان زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ عمران خان زندہ باد۔